بلوچ یکجہتی کمیٹی کیچ کی جانب سے شہید فدا احمد چوک پر دھرنا جاری ہے۔ آج دھرنے گاہ سے بلوچ یکجہتی کمیٹی کے مرکزی کال پر بی وائی سی کی قیادت ڈاکٹر ماہ رنگ بلوچ، سمی دین بلوچ، لالا وہاب، بیبرگ بلوچ، بیبو بلوچ اور دیگر کارکنوں کی گرفتاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ احتجاجی ریلی میں مرد، خواتین، بچے اور لاپتہ افراد کے لواحقین نے بڑی تعداد میں شرکت کی۔ مظاہرین نے نعرے بازی کرتے ہوئے ڈاکٹر ماہ رنگ بلوچ سمیت بی وائی سی کے دیگر رہنماؤں کی رہائی کا مطالبہ کیا۔ ریلی شہید فدا روڈ، تھرمامیٹر چوک، عطا شاد ڈگری کالج روڈ سے ہوتے ہوئے ڈپٹی کمشنر آفس کے گیٹ کے سامنے پہنچی، جہاں احتجاج ریکارڈ کرایا گیا۔ بعد ازاں مظاہرین دوبارہ شہید فدا چوک دھرنا گاہ پہنچے، جہاں دھرنا جاری ہے۔ اس موقع پر دھرنے کے آرگنائزر اور بی وائی سی کیچ کے رہنما ناز جان بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے موقف، مئے ڈیمانڈ واضح بوتگاں، ریاست ءِ دیما، عوام ءِ دیما۔ یک برے ما پدا گوشگ لوٹیں کہ مئے مستریں ڈیمانڈ مئے لیڈرشپ کہ بندیگ کنگ بوتا، آئی ءَ را رہا کنگ انت۔ آئی ءَ چہ پد زی ئیں روچا یک روانکے کراچی ءَ کشگ بوتگا، گڑا آئی ءِ سرا پدا ہم پولیس ءِ کریک ڈاؤن بوتگا و مئے مرکزی سنگت سمی دین بلوچ ہم آوار جنگ بوتگا یا تو گوشے پولیس ءَ گرفتار کتگا۔ گڑا اے درگت ءَ نوں ما سرجمیں قوم ءَ را گوشگ لوٹیں کہ مرچی اے ساعت بلوچ یکجہتی کمیٹی ءِ لیڈرشپ ءِ سرا اتکگ، بزاں سرجم ءَ بلوچ ءِ مسئلہ اے۔ پرچا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ بنیاد یا کہ آئی ءِ جوڑ بوگ ءِ مول ءُ مراد ہمے بوتگ کہ وتی قوم ءَ را یک جاگہ بکن ءُ ریاستی ظلم ءُ زوراکیانی خلاف ءَ آواز چست بکن۔ وش نیوز، کیچ۔